الشمال قعيد، ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد۔ متاں کہیں گمان اچ ودا ہوویں کہ میکوں کوئی نہیں ݙیہدا کھڑا، پچھوں ہے، ونحن أقرب إليه من حبل الوريد۔ سبحان اللہ۔ اے گناہ میں چھپ تے کیتا، میرا رب آہدے میں تاں شہ رگ توں وی زیادہ قریب ہاں۔ ایں شہ رگ توں وی زیادہ قریب ہاں۔ متاں آکھیں میں دیوار دے پیچھے کیتے، میرا رب آہسی میں تاں اتھائیں ٻیٹھا۔ اور کیندے کنوں لک تے گناہ کیتے؟ ہک پیر صاحب، ست خلیفے ہن، 7 سال توں پیر دی تابعداری اچ لڳے ہوئے ہن۔ سچے واقعے اللہ والیاں دا سݨ۔ خدا دی قسم، ایمان تازہ تھی ویسی آ۔ ہݨ او خلیفے روز آہدن، سئیاں خلافت دی اجازت ݙیو، اساں اپݨے علاقے دے اندر ونڄ تے لوکاں کوں اپݨے ہتھاں تے بیعت کروں، تہاݙا ناں روشن کر ݙیوں۔ او آہدے، میاں تہاکوں حالی دیر ہے۔ ایویں 7 سال گزر ڳئے۔ اچانک ݙٹھے ہک ڄٹ بھڄدا آندے، آ ڳئے، آہدے، او پیر صاحب، شام the time ہے جی، جلدی کر، میکوں خلافت دی اجازت ݙے، میرا جوڑا پچھے کھڑے پیا، میں ہل وہاوݨے۔ پیر صاحب آہدے، او میاں ڄٹ صاحب، ذری جھلی تاں سہی، ݙینا تیکوں اجازت۔ مغرب دی نماز تھی ڳئی ہے، غالباً نماز توں بعد ٻیٹھن۔ پیر صاحب آکھے، ادا تھی آ، میں تیکوں اجازت ݙینا۔ ہݨ سارے جیہے خلیفے ہن جیڑھے 7 سال متھے رگڑی پئے آندے، لیکن دل دا ٻئے پاسے ہئی۔ ناں دے خلیفے بݨے کھڑن۔ ݙیکھݨ پئے ڳئن، آہدن، یار پیر صاحب انصاف نہیں کریندا پیا، 7 سال تھی ڳئن، اساں ایندی پوجا کریندے پئے ہیں، اساں ایندی تابعداری کریندے پئے ہیں، تے ڄٹ ایویں بھنا ترٹا ہے تے اونکوں اجازت ݙیندا پئے، اساں وی احتجاج کریسوں۔ پیر صاحب، اے تاں ناانصافی ہے۔ کیا کریندے پئے ہو؟ 7 سال آلا تے 7 منٹاں آلے کوں اجازت، 7 آلے کوں نہیں ملی۔ پیر صاحب نے آکھیا، اٻاہل نہ کرو، تہاکوں وی ݙینا۔ چلو ڄٹ صاحب، اے ناراض تھیندن، ہک کم چا کرو، ونڄو ست مرغیاں گھن آؤ تے ست کاتیاں چا آؤ۔ سویر دی نماز پڑھ تے سارے چلے ونڄائے، میں تہاکوں ݙس ݙیساں کتھے ونڄݨے۔ سویر تھئی ہے، نماز تھی ڳئی ہے، پیر صاحب نے حکم ݙتے، میاں اوں کونے دے اندر ہر کوئی آ چلیا ونڄے، اوں جگہ دے اتے اے مرغا ہک ہک چئی ونڄو، اوں جگہ تے ذبح کرے جتھاں تہاکوں کوئی نہ ݙیہدا کھڑا ہووے۔ سارے بھڄ ڳئے، ست اپݨی جگہ تے تے اٹھواں ڄٹ، او وی ویندا پئے۔ جیڑھے ویلے سارے چلے ڳئے، کوئی خلیفہ ظہر دے ٹائم، کوئی عصر دے ٹائم، کوئی مغرب دے ٹائم، کوئی عشاء دے ٹائم، ول سویر تھی ڳئی، ڄٹ نہیں ولیا۔ ہر کوئی ذبح کر تے آ ڳئی۔ مرغیاں چائی ودے، پیر صاحب آکھے کر آئے؟ آکھے جی کتھے؟ آکھے میں فلاں کیتے، میں جنگل دے اندر، میکوں کوئی نہ ݙیہدا کھڑا ہے۔ سارے ہی آ ڳئے، سویر تھئی ہے تے ڄٹ اوہو مرغا اوویں چائی ودے تے چھری ہتھ اچ آ ڳئے۔ آہدے او پیر صاحب آ بھن گھتے ہئی، تیں جیڑھی شرط رکھی ہے، رب کعبہ دی قسم، بڑی شرط مشکل ہے۔ تیں تاں آکھے اتھائیں ذبح کر آویں جتھاں کوئی نہ ݙیہدا کھڑا ہووے۔ ہݨ خلیفے جو ٻیٹھے نا کہ سݨ، جیویں اشارہ کرے نا، بعض اوقات کہیں دی عادت ہوندی ہے نا، ایویں اشارہ کر ݙیندا، او ݙیکھ کوئی، یا کوئی مولوی ہوندے ٹڑک مارے، ݙیکھ کوئی کیویں ڳالھ کرے نا۔ آہدن، کیا چاہیے آہدن؟ وے وی کوئی آکھ رہے نے، او ݙیکھ کوئی۔ ہݨ نہ خلیفے نے آکھیا، او ݙیکھ کوئی، جت اتھائیں آکھے وے۔ ساکوں ݙیہدا کھڑا ہے پہاڑ دے پچھوں۔ اوئے اوں مکان دے پچھوں ساکوں کہیں ݙٹھے؟ پچھوں سندھ مار تے جو چلے ڳئے ہیں، ساکوں کہیں ݙٹھے؟ پولیس والے کوں تاں پتہ ہے، انہاں کوں تاں پتہ کائے نہیں، پیسے ݙے تے چھٹ نہ آسن۔ اللہ دا قرآن آہدے، اتھوں تاں چھٹ آسن، جݙݨ میں پکڑیساں، اتھوں چھٹساں۔ ہݨ ایہو جٹ صاحب سامݨے آ ڳئے۔ ہݨ پیر صاحب سامݨے ٻیٹھے نا کہ سݨا او جٹ۔ آکھے، یار پیر صاحب، آہدا ہے کہ اتھائیں ذبح کر تے میں قرآن دی آیت پڑھ تے، ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق۔ تیں تاں آکھیا اتھائیں ذبح کر تے آویں۔ او پیر صاحبا، میکوں اپݨے رب دی قسم ہے، میں جتھے وی ڳیاں، میں پہاڑ تلے ڳیاں، میں غاراں وچ ڳیاں، میں ایویں مرغی دے اتے ذبح کرݨ پونم، ارادہ کرینم، چھری رکھینم، ول آواز آندی اے، او جٹا، توں آہدیں کوئی نہیں ݙیہدا کھڑا، لیکن اتوں والا تاں ݙیہدا کھڑے۔ ول میں سمندر تے ڳیاں، چلدے چلدے میݙے لتاں